السلام علیکم سنگتاں، من مہتاب جکرانی۔ ما مرشی آختی ہوں ادا جبل نورا۔ اے کستیں کوئٹہ ءِ کستیں مغربی سائیڈا میں۔ اور ادا کستیں مئی سائیڈا کستیں جبل نور ہیں، ایشی گوشاں جبل نور، یعنی کہ پشت ظاہر بھی ہیں، ایشی گوشاں جبل نور۔ تو ادا کستیں اندر شگندرے، اے کستیں غار ہے، ہمیدا کستیں خاص کستیں قرآن پاک ہے یا اسلامی کستیں نسخہ ایراں، باز کہنیں نسخہ ایراں۔ تو ہمیں پیلویں غار لفا کستیں ہمیں نسخہ ایراں قرآن پاک ہے۔ تو مرشی ما اے ویڈیو لفا کوشش کناں کہ شوار ہمیں ہندا براں، شوار پیداراں۔ اور اے سائیڈا کستیں شو اگر گندے تو ایشی اے کستیں اسٹاپ ہیں، جبل نور کستیں بس اسٹاپ ہیں، ادا کستیں سواری درکواں، تئی زیارت ءَ، ژوب ءَ اور ہمیٹی علاقے ہیں۔ کستیں سواری درکواں، ڈیرہ غازی خان ہے تو ہمیں سائیڈا کستیں گاڑی رواں، لاہور، اسلام آباد کہ ڈیرہ اسماعیل خان ہمیں در کستیں سواری رواں۔ اے پشتا کستیں شاگندے پیلوی آ کستیں کوئٹہ شہر ہیں اور اے کستیں کہ سواری روگاں شاگندے ایشی گوشاں مغربی بائی پاس۔ تو میں کوشش کناں کہ شوار ما ہمیں سائیڈا براں پیداراں جبل نور مرشی۔ اے کستیں سدھا ہی آ جبل نور ہے کستیں غار ہیں، ہمیدا کستیں قرآن پاک ہے نسخہ ایراں کہنے یا شہید بیتے ہیں۔ اے ایشی کستیں سائیڈا کستیں یک قبرستان ہے اور برزا کستیں عیدگاہ ہیں، نماز پڑھندے اے ہندا اگر شاگندے۔ تو اے کوہ ہیں، من نزاناں اشی نام چلتن ہے یا تی کوہ ہے۔ بہرحال منا کنفرم نہیں، نی کستیں ما رواں جبل نور ہے کستیں غار شہر براں اودا۔ تو بیا ایک جزو موڑا۔ اے ایشاں میں خیال شو پجار اے کستیں، ایشاں میں گڑا گوشاں کک، کسے ایشاں کاش دے گوشی، او بیت بیشی ہے، تی نام دے بی۔ ایشی من نام نزاناں، چی ہے، چی نہیں، میں گڑا ایرنگی نیست ہلکا۔ بہرحال ما کستیں نی روگوں ہما غار پلوا۔ جبل نور ہے۔ اے کستیں مغربی بائی پاس ہے، کستیں جالا باقاعدہ ادا بس ہیں ٹرمینل آں کہ اے باز باز اندر ہما باز شہر ہما ادا یا ٹرمینل ہے اور پدا کستیں انگو باز ٹرمینل آں گاڑی جکھاں ادا۔ تو ادا اسلام آباد، لاہور، ملتان، ہر ہندا کستیں کراچی، ہر شہر کستیں سواری ہما مزن مزن شہر اور تقریباً اے سجویں کہ استیں، شوا کہ استیں، جزویں۔ اے روڈ کہ استیں رو ہزار گنجی آ، ایک سواری پیدا میں ہمیں کہ استیں ہزار گنجی پیدا میں۔ ما کہ استیں نی آختوں ادا، ما ادا رہوں برزا جبل نور آنی۔ ادا اشی شے، اے سائیڈا کہ استیں بس اسٹاپ آں، برزا کہ استیں بس اسٹاپ آں۔ او ہمیں دش کہ استیں اگر مردم کے جک کی تو کوئٹہ شہر ہے کہ مزہ حصہ ہے کہ استیں ظاہر بھی۔ تو مارا ایک نوخ سنگت ملتا، منیر صاحب۔ سر، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بڑے درا ہے میرے۔ الحمدللہ۔ تو ماری منیر صاحب ماری ہے کسے رہوں برزا۔ تو نی ماشاءاللہ کیا کسے ویڈیو پیداروں۔ باز برزے۔ اے داری ما آختوں۔ اے کل غار آئینی بندہ، اے کسے قرآن پاکش پر بیتنا۔ اے کسے باز۔ اے پر بشو۔ ہاں، اے سر پر بیتنا۔ تو اے باز برزے نی ما کسے۔ اے داخت پر بیتنا۔ مانی راختوں اندر آ، اے کستیں غار ہے کستیں مین انٹرنس ہے۔ اندر نی رہوں چے بھی بیا سا۔ جی۔ اے ہماری دگہ شاختوں اندر آ۔ او اے کستیں بند ہے بالکل ادا۔ ادا مردم کستیں کایاں شواں عبادت کنے واسطہ کایاں۔ گیشتر کستیں قرآن پاک نسخہ ایرا۔ اے کستیں غار آں، من خیال نی اندر قرآن پاکش کستیں فل بیتا۔ جی ہاں۔ ہمیں استے کستیں شاں۔ بند کر۔ بند کر شاں۔ ادا مختلف قرآن ایراں ما کستیں شہید بیتا و چی کستیں ترجمہ دیرا۔ جی، جی۔ چونکہ اے می خیال قرآن پاک ترجمہ ہے۔ نوشتہ است، شاید فارسی ترجمہ ہے۔ تو ہمے ادا چکرے بھی شدید بلوچی ترجمہ دے ایرا قرآن پاک۔ اے غار اے بات ہے ہند۔ اے کستے مردم کھایاں قرآن پاک پڑھاں یا عبادت کناں۔ اے غار ایں، ایشی اندر قرآن پاک دیرا۔ اے قرآن پاک ءِ کہن کہن نسخہ ایں۔ او پدا ما چکا لکھتی دستیں کہ کدی مطلب ادا ایشیں قدامت کدی نہیں چکر کہنا۔ لیکن سر کل ادا جی ہاں۔ لکھتی ہیں۔ جی، جی۔ ادا پدا ایشی سائز لکھتی ہیں کہ چکر کہنے اور تارنگ مطلب۔ جی ہاں۔ آئی کل ڈیفینیشن ادا کن بھی۔ بالکل۔ سینٹی میٹر اندر اور قلمی کتاب ہے، حروف ہے۔ جی، جی، بالکل، بالکل۔ اے ما اندرا یک غارے ءِ اندر آختوں کہ ادا قرآن پاک ایرا، اور باقاعدہ ادا عبادت ءِ ہندے، اور ادا کہ استیں مسلمان نماز پڑھغ ہندے استیں۔ درا کہ استیں باز سردی ایں، لیکن غار اندر پیہے تو ادا کہ استیں بالکل گرم ایں۔ ادا ہیٹر میٹر دے چیز نیستیں، بلکہ غار گرم بھی ایں۔ اے کہ استیں بند بھی دیاں، پچے کہ کسے شرم دستا مجنت۔ ارنگا ادا کلف استیں، کھولو واسطہ شاید صفائی مفائی واسطہ۔ بہرحال، تاکہ ایشاں دستا کس مجنت، اگر دست جنوں کس نے پیشہ کانا، اور کس نے گلان وہاں پدا۔ اے نسخہ روسی زبان ءَ ایریں ادا۔ اچھا سر۔ اے کس نے روسی زبان ءَ ایشی لکھی۔ فضائل ذکر شاید کتاب ءِ نام ایں۔ پدا گڑا ایشی عربی ءَ ترجمہ ایں، یاد سی ایشی امریکہ لکھتی۔ اے انگریزی۔ ہمے رنگ ءَ اے گجراتی زبان ءَ ایں۔ اے خیال دوئیں قسم گجراتی زبان ءَ ایں۔ اے قرآن پاک ءِ براہوئی ترجمہ ایں۔ اے براہوئی زبان ءَ دومی ترجمہ قرآن پاک ءِ۔ آ کہ استیں عبدالکریم لہڑی ءَ، اے کہ استیں مولوی محمد عمر پندرانی، ایشی جدا جدا ترجمہ۔ اے قرآن پاک ءِ بلوچی ترجمہ دے ایریں۔ حضرت علامہ قاضی عبدالصمد سربازی و مولانا خیر محمد صاحب ءِ۔ ایشی بلوچی ترجمہ ایں۔ سندھی ترجمہ دے ایریں قرآن پاک ءِ ایشی۔ بلوچی ءَ کہ استیں اے ترجمہ ایں، اے مئے خیال ءَ دومی ترجمہ ایں قرآن پاک ءِ۔ سری سری چکر ءَ کہ استیں مولوی حضور بخش جتوئی ءَ، ڈاڈر ءَ مکتبہ درخانی، ہما مرد ءَ 1883 یا ہمے دور اشکے میں پد پیشا۔ جی، جی، جی۔ تو اے کہ استیں دومی ترجمہ، یعنی قرآن پاک ءِ دومی چکر ءَ کہ استیں ترجمہ بیتا۔ اچھا۔ تو آنی بالکل ناپید ایں، بالکل ہما مولوی حضور بخش کلا قرآن پاک ءِ ترجمہ۔ ادا گندگ کوشش کتا، مئے نگاہ نہ گوستا۔ مجموعہ ہے۔ بالکل سر۔ اے غار ءَ کہ استیں سنگانی سرا یا ادا دروازے ءِ سرا کہ استیں بازیں مردماں کہ استیں ادی منت لکھتاں، کسی چی مرادی، کسی چی مرادی۔ بہرحال، پدا کہ استیں، ادا کہ استیں ما گندوں کہ مردماں کہ استیں ہنی جتگاں، ہمیدا چوکہ مردم، بازیں مردم پیراں نہ جننت۔ تو شاید آئی مراد پیلو بی، وجہ اش کہ استیں ایشاں ہر تو ادا جنگا، اے کل پیلو غارا کہ استیں ہمے رنگیں۔ پدا ما مردم دیتاں کہ ادا مٹھائی ما واری پیدا۔ تو میرا اش پیش دیدا دو سے پیر مڑاختی تا ہمے مٹھائی گون تا۔ تو خدا شاید ما دو سنگت میں ہستے شاید کو بیا۔ بہرحال۔ اندر اش کہ در کھایت گڑا موسم کہ استیں سارت بی انرو۔ دسمبر ءِ ماہ تے کوئٹہ باز سارت ہانگا دی استیں۔ اے جبل نور القرآن ءِ کہ استیں، باقاعدہ نی کہ استیں۔ اور تنظیمی ڈولا کارا کنگے، بلکہ مزن عرصے بیتا کنگے۔ تو اے کہ استیں، ایشی ءِ کہ استیں گاڑیاں، بلکہ اے کہن بیتا بی، آ داں کو کار لافائیں۔ تو اے باقاعدہ قرآنی آیت کہ استیں، ہر ہندیا کہ ایشانی ہما وتی ایشاں اے روٹ ءَ فکس کتا، یا ہمودا کہ ایشاں وتی ہما ارکواں ڈبہ وغیرہ کہ ہمودا شہیدیں قرآن پاک کہ استیں ایر بیاں، تو گڑا باقاعدہ وتی ہما گاڑیانی سر رواں۔ تو اشاں باقاعدہ کھار انت۔ اے قرآن پاک نہیں، اے کہ استیں چویں بوتلاں لدی ساماناں برنگے۔ لیکن مرزا کی اودا ایراں، آں کہ استیں قرآن پاک ہیں، ہما نسخہ ہیں کہ بعض ہندا شیں، ہما ٹین وغیرہ استاں۔ تو ہمودا اش کہ استیں شاں کھار انت، ہمیں باقاعدہ اندر ترتیب دیاں ایر کنت۔ مانی کہ استیں درکپتوں۔ ایدش کہ استیں کوئٹہ شہر ءِ یک زبردست نظارہ ءِ پدر بیت۔ اے کہ استیں پیلویں کوئٹہ شہر ہیں۔ جبل نور القرآن اش کہ استیں بالکل ایدش تا جال گندے تر پیلو یا شہر گندگ ہے۔ ہمے رنگا ادا کہ استیں وضو خانہ دے استیں اور مسیت ہم پجیا۔ اور یک سئے مسیت ہے۔ ادا مردم نماز پڑھاں۔ شاید جماعت نماز دے بھی۔ جبل نور اش کہ استیں جہلا پیلویا ما کہ کھاؤں تو پیلویا کہ استیں کوئٹہ شہر ءِ نظارہ ظاہر بھی ادا۔ تو انگرا کہ استیں سریابیں، اے کہ استیں اسپنی روڈ ہیں۔ اے رو سریاب سائیڈا اور سیکریٹریٹ سائیڈا۔ اے شو گندے کہ مکمل کہ استیں شہر پدر بھی ہیں۔ تو اگر شہر کوئٹہ شہر نظارہ کنگی ہیں، برز برز اش تو گڑا شا ادا ضرور بیائے۔ اور ادا کہ استیں اے کوہانی سرا کہ استیں، جیو، اے کوہ سرا کہ استیں مردم کہ استیں بیگنا رواں، بیگنا کہ استیں کسی لیبے کنت، کسی چی، کسی نظارہ واسطہ۔ تو نی تو موسم سارت بیتا، بلے دی مردم گڑ رواں صحیح۔ تو یک جوائیں ہندیا۔ تو سنگتاں مئے کہ استیں مرشی ویڈیو کہ استیں ہمیدا پیلو بیتا۔ اجازت دے، اللہ نگہبان۔